معين. ففي الأسبوع الماضي كما قلت بدينا نتكلموا على الورد اللي هو معروف عندنا كثير في كل البلدان العربية، لكن الناس غالب الأحيان خاصة في المغرب الكبير نتاعنا ما يستعملوش الورد كشيء، أو يعملوا به المعجون أو أشياء من هذا القبيل. لكن في المشرق العربي خاصة سوريا يستعملوا الورد كشيء عادي كما نستعمل احنا في المغرب الكبير الشيء الأخضر. فالورد هذا البحوث تقول لنا بأنه مقوي كبير، مقوي كبير للجهاز التنفسي. وقلنا بأن في القرون الوسطى في أوروبا كانوا يمدوا يعني بالكيلو للناس اللي كان عندهم مرض الصلب يأكلوه، ويبدو أن كانت فيها تحسنات كبيرة جدا فيما يخص مرض الصلب. لكن بعد هذا كل الأشياء هذه يعني الناس نساوها وعادوا ما يبالوش بها، لأن جانا الطب الكيميائي، والطب الكيميائي أغلق الأبواب لكل الأشياء الأخرى الطبيعية مع الأسف. والآن هنالك ظهور جديد لكل ما هو كان طبيعي. ومن بين هذا نشوف بأن الورد احنا نحب نحيوه، ودراسات موجودة على هذا المدى، ولو أن الشركة الطبية ما تتكلفش بها وما تتكلمش عليها. فالورد الآن فيما يخصنا احنا لا غريبوغايتيك مليح، لماذا؟ لأن راح يساعد على إزالة السعلة كما نقولوا، خاصة للدراري الصغار اللي يسعلوا في الليل مثلا. ممكن الإنسان يعطيهم شيء شوية من شيء نتاع الورد. الناس اللي عندهم آلام في الحلق، النيف اللي يكون يسيل من جراء الزكام أو البرد بصفة عامة، الناس اللي عندهم مشاكل في الرئتين، كل الناس هادو يشربوا الشاي نتاع الورد، يشربوا الشاي تاع الورد. وحتى عندما إذا كنا نسكن في مكان فيه تلوث كثير مثلا، كاين طرق كبيرة جدا، دي زوتوروت يعقبوا بجانب بيوتنا، مليح أن الإنسان وقائيا يأخذ هذا، لأنها تصفي الورد، يصفي الجهاز التنفسي ويصفي الرئتين نتاع الإنسان. مع هذا يقدر الإنسان يعمل سيرو علاش؟ لأنه يساعد كثير خاصة فيما يخص الذراري الصغار. Donc, j'ai commencé par parler de la rose et j'ai dit que c'est un puissant assainissant pulmonaire, nettoyant pulmonaire, et on le donnait déjà au Moyen-Âge aux gens qui avaient des problèmes respiratoires, en l'occurrence la tuberculose. On donnait par livre entière, les médecins de ce moment-là, ils donnaient par livre entière la rose aux gens qui avaient la tuberculose. Et on nous parle dans les documents du Moyen-Âge que les gens prenaient ça et voyaient des améliorations extraordinaires. Donc la rose, elle est extrêmement importante pour ça, pour enrayer la toux. On la donne aux enfants, surtout la nuit. Puis il y a certains enfants qui, dès qu'ils touchent l'oreiller la nuit, dès qu'ils commencent à dormir, ils commencent à tousser. C'est bien de leur donner des tisanes de rose régulièrement pour fortifier leurs poumons, pour fortifier leurs bronches et en même temps éliminer les bactéries. Et moi, j'ai eu l'occasion, je l'ai dit la semaine dernière, j'ai eu l'occasion de le donner à mon fils, à qui